زهر زندگي ڊرامي ۾ توهان ڏٺو هوندو ته لالي غلام کي چئي رهي آهي ته غلام مون کي ٻه ٽي ڏينهن موڪل ڏي ته مان پنهنجي ڳوٺ واپسي وڃان پر دوستو غلام جواب ۾ چئي رهيو آهي لالي کي تون جو ڳوٺ ويندينء ته مون کي ماني ڪير ڪري ڏيندو ۽ گهر جو ڪم ڪار ڪير ڪندو دوستو جواب ۾ لالي چئي رهي آهي ته پهريان توکي ڪير ڪري ڏيندو هيو هاڻي مون کي موڪل ڏي ته مان پنهنجي ڳوٺ چڪر هڻي اچان. پر دوستو غلام چئي رهيو آهي ته توکي هرگز جيڪو آهي ڳوٺ نه ڇڏيندم، تنهنجي قبر هن گهر ۾ کڻندم. دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته هن وقت غلام پنهنجي ازالو ڪرڻ چاهي پيو ۽ غلام چاهي پيو جيڪي به مون ظلم ڪيا آهن انهن جو ازالو ٿئي ۽ ميران کي خوشيون ڏيان ۽ ميران ۽ ربن جي شادي غلام ضرور ڪرائيندو زهر زندگي ڊرامي ۾ دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته زهر زندگي ڊرامي ۾ عنقريب جيڪو آهي ته رئيس ڪمال خان ڇوٽو کي مارائي ڇڏيندو ۽ اهو شڪ وڏيري غفار خان جو اوٺيارن جي مٿان الزام لڳندو دوستو اميد ڪيان ٿو هي وڊيو توهان.